السلام. بسم اللہ الرحمن الرحیم، دست دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعہ وفی کل ساعہ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینہ حتی تسکنہ ارزکتا وعن وتمت ابو فی ہا طبی. اللہم صلی علی محمد و آل محمد. صلوات جی میں ذکر سن ہے، جی میں ذکر دیوار سن ہے، سونیا زبانہ دنال سونی صلوات صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر، زندہ و خوش رہو. سب بولو نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، نعرہ حیدری یا علی مشکل کشا، علی حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، دعاں جہانہ دی سینڈ دی دشمن تے لعنت بے شمار لعنت. قبلہ ہے اجازت میں ذکر پاک شروع کراں. مولا کائنات اڑا ٹرائے قبول فرماوے، جتنے قدمہ توں جتنے زن مر چل کے آئے ہو مولا قبول فرماوے. مولا تھوڑی دعاواں قبول کرے، اللہ تھوڑی آساں توڑ چڑھاوے. دنیاوی غم دکھا مصیبت تو مولا تھوں امان تے پناہ دے وے. بانیاں نے مجالس صدا دے تمام، خرچ خرجات لنگر نظر نیاز مالے قبول فرماوے. ویڑے بسترانے دیاں پتر نال، بہنا بھراواں نال، سنگت ساتھ نال، دوستا بابا نال، پورے موزے نال، شیعہ سنی سمیت مالک وستہ رکھے. تمام زاکرین حاضرین دا پڑھیا بمائے میں حقیر دے، مولا عبادت دے بے شمار کرے. بس مہربانوں میں شروع پہ کردہ، تو حسن ساڈا، حسین ساڈا، تے ساڈا عابد سخی وی تو ہے. امام حسین تو وستہ رکھے، امام زمان مخاطبہ گل کرنی چاہنا، تو حسن ساڈا، حسین ساڈا، تے ساڈا عابد سخی وی تو ہے. تو حسن ساڈا، حسین ساڈا، تے ساڈا عابد سخی وی تو ہے. تو ساڈا باقر، تو ساڈا جعفر، تے کاظم حق ولی وی تو ہے. رضا تقی تے نقی وی تو ہے، تے نسبت عسکری وی تو ہے. زوار پک تے جے غور کریے، تے ساڈے کیتے علی وی تو ہے. زوار پکتے جے غور کریے، تا ساڑے کیتے علی وی تو ہیں. ظہور جلدی حضور تھی وے، ظہور جلدی حضور تھی وے. تیڑی عدالت دے راج دیکھوں، اے ساڑی خیشی جو تیڑے سر تے، اسا محمد دا تاج دیکھوں. اعوذ باللہ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز دلال صلوات ویتمون ندوا مسکینو و یتیمو و اسیرا. صلوات آو بسم اللہ بانی مجلس. بسم اللہ بسم اللہ. اجازت ہے نا، صلوات سارے پڑھو بابا. ایک قصیدہ پیر موری کٹو بھکم بھائی بابا کم، پھر بھی صلوات پڑھو. علی حیدر جی ہاں، دیکھ لو ایک قصیدہ، ایک شعر فضائل دا، دو یتن مصائب دے، ایک کو بانی صاحبانہ دے حوالے ممبر. قصیدہ سناونا جناب، ہو
دعا مانگنی چاہنا منگا دعا اے اے منگو دعا بابا میرا مولا یا رے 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 بھگ پا کے سید کیا بات ہے یار تھوڑے سنن دی کیا بات ہے رگلا بے یا علی غازی رگلا بے تسا جیو تھوڑا بچڑا جیوال میں اتنا ذاکر ہی نہیں جتنا تسا میرے نال بول دے پیو میری سینڈ تو مست رکھے منگو دعا میرا مولا امام حسین تو مست رکھے تسا جیو تھوڑا بچڑے جیوال کوئی طول تقریر نہیں کوئی نصر بسر نہیں شیر پہ پڑھدا تو دعا پہ منگدا نسا بئی تلوار چا کے سید جو آوے تلوار چا کے سید جو آوے دشمن علی دے او آ کے نہ پاوے غازی رنگ لاوے تو سجیو تھوڑا بچڑے جیوال ایک اور دعا پہ منگدا رون آوے تو رو پوے رون نہ آوے تو دعا دے وچ آمین ضرور آکھے دعا پہ منگدا ڈسا بئی صدقے ہو نیا دیاں دے پردے ہونے تواڈیاں دیاں دے پردے ہونے اصغر دماغ کو وہ دب تو اٹھاوے اصغر دماغ کو وہ دب تو اٹھاوے مدتاں دے مارے جنرے لہاوے دیاں دے پردے ہونے معاشر دا میدان ہے معاشر دا میدان ہے دربار یزدان ہے پریشان نبی زخمی علی معاشر دا میدان ہے دربار یزدان ہے پریشان نبی زخمی علی دوئے آخ سن اللہ ساڑے حسین دا جرم کی ہے آواز قدرت آسی میرا حبیب محمد میرا ولی علی تو سڈو ہی بھی وارث ہو لیکن آج اس مقدمے دی اصل مدعی بطول آوے مقدمہ دیر کراوے کہانی سناوے جو چاہے ملواوے پاک نبی فرمائے سیاسی مریم ہوا بنجو میری دینو گھنناو بیبیاں سینڈ دے کولا سن سینڈ سلام اٹھو دربارے تو ہی دے تن بابے یاد کیتا ہے جلے دربار دلا ماسی رو پوسی سینڈ بیبی تو سوال بنجو اگر دربار آونا ہے تو میرے بابے نو آکھو میں کو گھنن واسطے اج آپا بیبیاں والا سن عرض کر سر پاک نبی تھوڑی دھی دا کھڑے میں گھنن واسطے آپا پاک نبی تخت چھوڑے سی دھی دے دروازے تے دستک پے سی زالا اجازت تے لانگا وا سینڈ فرمیسی بابا اجازت تو اتھا منگ دے آوے جتھا لوگوں نے میری عزت دکھین دے آوے ہن لوڑ نہیں چونکہ تیرے بات انہاں مل بہوں روایا ہے موسن شہید کر آیا ہے میرا دروازہ جلایا ہے پاک نبی دی دے کولا سی
دی گل ایسی زہرا آمن انکار کیوں کیتا ہے نا بابا انکار تا نہیں کیتا میں آکھیا اگر دربار آونا تے میری کچھ شرطن ہے دی کیڑی شرطن بابا اگر دربار آونا ہے تا میرے سجے حسن ہووے کھبے حسین ہووے ام منال ہووے میرا سوال ہووے تیرے صحابی دا دربار ہووے میں سند پیش کراں سانی پاڑ کے زمین تے سٹے اج اہل معاشرہ ڈیکن سند پیش کر کیتی پاڑی کے ٹکڑے کے چھوڑے اچھا دی ہور کیڑا سوال ہے بابا میرا دوجا سوال ہے تیرا روزہ ہووے حسن دا جنازہ لوگ تیر مارن اج اہل معاشرہ ڈیکن تیر مارے کا تیر کڈھے کا اچھا دی ہور کیڑا سوال ہے بابا میرا تریجا سوال ہے مسجد کوفہ ہووے علی نمازی ہووے علی نمازی ہووے زہلم مہمان ہووے دربار چاسن سین فرمیسی اللہ میرے حسین دا جرم کی ہے آواز قدرت داسی میرا بی محمد دی دی کوئی مقدمہ ہووے گواہ ہون دین تیرے حسین دے قتل کو چشمدید گواہ جلے گواہ دلام آسی تا میری سین رو کے آکسی میرا مادی بچلا ملتا ہے لاچا میرا مادی بچلا ملتا ہے لاچا بیٹی کے محمل ہو میری دی مانگا دیاں دے پردے ہونی تواڑی دیاں دے پردے ہون او آپ آوے او را کے سنا دے او آپ آوے او را کے سنا دے جن وید کچھ اس زل بانڈ ساوے دیاں دے پردے ہونی میرا مولا فرمیسی آسیا مریم حوا ونجو میری ڈاڑی زینب نو کن ناو بیبیاں شام آسن سین سلام بی بیاں میرے سلام کیویں آئے ہو میری سین توڑے بھرا حسین نے قتل مقدمہ توڑی ماں دائر کیتا ہے اللہ تعالیٰ بہت توڑے گواہ یاد کیتا ہے جلے گواہ دلام آسی کم ویسی سین بی بیاں تو سوال ونجو اگر گواہ بڑھ کیا بڑا ہے تو میں توڑے نال نہیں آن دی حوراں دے دومرے چلیں آن دی نوری ماں ملے چلیں آن دی بس سین کیویں آسی تو میری سین رو کیا کسی مالک تو مریم دیوے بانیاں دا ویڑا بس تروے پھوڑی قبول ہوے نالے دی امت او یوں پھل وساوے ہے نالے دی امت او یوں پھل وساوے ہے باغی دیا بھینا ہر کوئی علاوے دیا دے پردے ہونی بی بیاں والا سل عرض کر سر مالک توڑی کنیز دا کھنے کھلے والوں مل بھر جائیے نالوں مل بدماشاں دی بھیڑ ہوے میں چادر منگا آواز قدرت آسی میرا حبیب محمد ہن آپ کربلا ونج ونج تے میرے حسین نو کھننا اونوں آپ بہن نو وی کھننا میرا مولا کربلا سی حسین نانا ملن آئے میرا مولا قبر تو بہرا سی نانا میرا سلام کیویں آئے ہو لال تیرے قتل دا مقدمہ ہے اللہ تعالیٰ یاد کیتا ہے ہے نانا سارے پہنچ گئے ہاں میرا لال لیکن تیری آدھی بھائی والی ایک شرط ہے نانا کیڑی شرط ہے کھلے والوں بھر جائیں نالوں بھیڑوں میں بدماشا دی میں چادر منگا لوگ پتھر مارن ہے نانا میری بہن دے آکھڑے تے کو حسین دی درخواست ہے ہے حسین تو کیا دائیں تا میرا مولا رو کی آکسی افسوس ہے پورا نہ پڑھ سکا بس
سارے پہنچ ویسے سن اللہ دے دربار سارے پہنچ ویسے سن آواز قدرت سی ہر مظلوم اپنا اپنا دکھ سناوے ہر مظلوم اپنا اپنا دکھ سنا سی قبلہ انہاں دکھ سنا والا والا دے وچوں جناب رباب اصغر دی اماں علی دی پیاری نو عرض کر سی مالک تیرا فرمان ہے گواہ تیرا قرآن ہے ہوندی نہیں ہوندی نہیں تے کبیرا زین دے بعد ٹھیک بسم اللہ جی بسم اللہ سلامت رہو جی عزادار میرے مولا حسین بادشاہ دے پالے کو سلامت رکھے بڑا صفے آزاد واڑا قبول فرماوے زینت ممبر ملک پاکستان دی معروف شخصیت قاری القصائد خزینت القصائد آبرو قصیدہ انتہائی واجب الاحترام جناب زین عباس جیون صاحب آف ڈسکا انہوں نے فوراً بعد یادگار اسلاف عظیم باپ تے عظیم فرزند بحر المصائف حاجی زبار خان اظہر خان بلوچ صاحب آف سامدیا انہوں نے فوراً بعد ملک پاکستان دے معروف قصیدہ خان مصور گمے شبیر زبار ملک غلام جعفر رضا صاحب آف کڑموڑ ذکر محمد وال محمد بیان بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ملیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ والا ابائیہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلن واحدا فانسکنہو و رزقات و انمتمت و فیہا تبدیل یا رب صلی اللہ محمد و آل محمد و عجل فرض آل محمد رحمان عبادت قبول فرما حاضرین محفل دا قدم بقدم تو رہا ذاکرین دا پڑھیا میرا اللہ قبول فرما بانی فرش عذاب بہت ہی پیارے بھائی سید علی حیدر بخاری صاحب کا پرخلوص ہے تمام لنگر نیاز خرج خرجات مالک اپنے دربار اچھ قبول میرے بھائی دے رزق بخت جان مال عزت اچھ مزید اضافہ لازوال بخت عطا فرما پریشانیاں دور فرما مشکلات آسان فرما حاضرین نو آمین آکھن دی توفیق عطا فرما بے اولادن اولاد بے روزگارن روزگار بیمارن و شفا کلی عطا فرما مقروضن دی قرض ادا فرما آمین آکھن بابا غلام رضا شاہ جی دا سایہ تا قیامت بھائی دے اور ساڈے سروں تے قائم اور دائم فرما مرحومین دے درجات بلند فرما اس تو وڈی دعا نہ میرے دامن چے نہ میں تم دے سکدا میرا مالک اتنی دیر تک اسے مومن مومنہ نہ موت نہ آوے جب تک کربلا مولد دی زواری نہ کرے جنہ آمین آکھیے جنہ نہیں آکھی میرا مالک انہوں کربلا و شام دا زوار بنا میرا اللہ انہ زدارانو بیت اللہ دا حاجی بنا میرا مالک ساڑھے بارے میں مولد ظہور اس تعجیل فرما سان اس قابل بنا مولد ہی زیارت کر سکی مالک دا ظہور ہونے ہی فرما دعاوان دی قبولیت وستے ہی کتنی بلند ترین صلوات تلاوت فرماؤ 14 راضی ہو جاؤں بڑھ اجازت ہے جناب بسم اللہ کوئی لمبی چھوڑی ڈیوٹی نہیں بسم اللہ باحثیت بانی نوکری صدق گھارے بھائی دا حکم آئی تانگیل ہوگی وعد وفا ہوگے آزاداراں دے چہرے نی زیارت ہوگی
چار مصرعیاں دے بعد ایک قصیدہ دو وین یا علی مدد ہر کو ملا ہے ایسا تبرک امام سے یقیناً صبح دی مجلس شروع ہوئے حسین علیہ السلام دے ڈیر سارے مداخان ذکر مظلوم تلاوت کر گئے میرے بعد ہی مولا دے بہترین مداخان تشریف فرمان ہے تسی بول دے ہو گے تو جلدی ممبر چھڑ دیں تھک جانا بشری تقاضا ہے لیکن مجلس آخری مراحل ہر کو ملا ہے ایسا تبرک امام سے بابا جی تبرک کیڑا ملے ہر کو ملا ہے ایسا تبرک امام سے جنت بھی دیکھتی ہے بڑے احترام سے سال دی محنت ہے میرے بھائی دی اے جڑے فرنٹ تے زدار تشریف فرماؤ تسی بولو گے تے پچھلے بولن گے تسی چپ رہو گے تے اوتے کی چپ نے تسی بولو گے تے نال نال ٹر دے آنے خور کو ملا ہے ایسا تبرک کے چوتھے مصرے تے وزن کرے ہے جے ترازو رکھو ایک پاسے میرا مصر رکھو ایک پاسے اپنی داد رکھو ارمان اس بندے تے لے کے جاواں گا علی بھائی جڑا کھاندا کم از کم علی علیہ السلام دی نہ لین دے میں مصرا دے حوالے کر رہے ہاں او سوچے ابھی یہ سمجھے ابھی یہ میری بات اُتے تک پہنچ گئی او پھر بھی سر مار گیا ارمان لے کے جاواں گا ہور کو ملا ہے ایسا تبرک امام سے جنت بھی دیکھتی ہے بڑے احترام سے من غازی دے علم دی قسم بخشا ہے بخشا ہے سیدہ کی کنیزی نے یہ شرف مریم بھی چونک جاتی ہے فضا کے نام سے جڑا نہیں بولے اللہ جانے ہو دیکھیڑی مجبوری ہے اللہ زندگی دراز فرما مریم بھی چونک جاتی ہے فضا کے نام سے خطبہ علی دی بیٹی داؤ پڑھن گا قدیمی عزادار تشریف فرماؤ مولا دے مخدومہ داؤ خطبہ پڑھ رہے ہیں جڑا بہت کم پڑھے گئے ہیں علی علیہ السلام دی علی بیٹی دا اگر پہلے اس رنگ وچ بات سنی ہوئے پھر داد دعا بن دی نہیں گلہ ہی نہیں اگر میں نظر آوے تو پھر چپ کر جو پھر ارمان ہے ایک گل سنو دے قصیدہ شام دا دربار علی دی علی بیٹی تشریف فرما ظالمے کیا خیال لیا میری سب تو وڈی فتح ہے وے تھوڑے سر تے چادر نہیں نیاز مولا جاگنا میری سب تو وڈی فتح ہے وے تھوڑے سر تے چادر نہیں محسوس ہویا میں جت گیا دلیل ہے تھوڑے سر تے چادر نہیں علی علیہ السلام دی علی بیٹی نو باب علی والا جلال آیا حضرت عباس دی مرشدادی بابے دے لہجے چ کمینے دے نال چند گلاں کیتیاں جتھے تسی تھک گئے اتھے قصیدہ چھڑ دے سان پڑھیے جناب اس کے آلیا میرے جتن دی دلیل تھوڑے سر تے چادر نہیں بی بی فرما رہے ہیں مجھ کو معلوم تھا ہاتھ کھول دے ہو خود نہیں ہوں مجھ کو معلوم تھا مجھ کو معلوم تھا کہ رضا دینے سے کبریا کی مشیت سنبھل جائے گی مجھ کو معلوم تھا یعنی ساڑھے بزرگ بھائی حضر خان تشریف فرمانے بٹی ساؤنڈ کمال مولا توڑے رزق کے اضافہ فرمانے سر جی فیصل بھائی اگے آجو تشریف اگے لے ہو مجھ کو معلوم تھا پنجی نومبر انشاءاللہ بحثیت بانی حاضری نوکری واجب ہے دس نومبر کمر عباس دکول حاضری حاضر حسین انشاءاللہ
مجھ کو معلوم تھا ملک صاحب بابا جی اے تھوڑا نوکر ہی ہے تھوڑا بھرا ہی ہے حسین مظلوم دا سب تو چھوٹا ذاکرہ اے جھولی پھیلا کے کھڑا خیرات بندی ہوئی تے دے دینی نہ بندی ہوئی تے ارمان ہی نہیں قیامت تک اٹھ کے داد دیو داد تھوڑی ہے نوکر دیا سترہ مڈیاں علی حسین کمینے دنال مخاطب ہو کے بی بی فرما رہے ہیں مجھ کو معلوم تھا کہ رضا دین سے کبریا کی مشیت سنبھل جائے گی مخدوم فرما رہے ہیں میں ہوں زینب گئے سر جب تک حکم کرو میں پڑھدا سی نوکر کی تے نخرا کی سردار سے مولا تھوڑی زندگی دراز فرماوے بزرگان دے مولا درجات مزید بلند فرماوے بی بی فرمانے مجھ کو معلوم تھا کہ رضا دینے سے کبریا کی مشیت سنبھل جائے گی میں ہوں زینب گئی میں اشارہ کروں جڑے سادات تشریف فرماؤ آنکھاں نہ خان بڑی دعا اٹھا کر اندر تسی کوئی نہیں کر دے پہ اچھا تھوڑی دعا زیادہ چاہیے سبحان اللہ میں ہوں زینب اگر آکھا نہ آکھا نہ فقط اشارہ یہ ہوا چادروں میں زوار مولا تیری زندگی دراز فرما دے یہ ہوا چادروں میں بدل جائے گی علی دی بیٹی چیلنج وڈا کر رہے ہو بی بی فرمائے کیویں او سکھے آلیہ تسی زبان نو حرکت بھی نہیں دیو گے فقط اشارہ کرو گے تو اے فضا چادریں چ بدل جاوے گی بی بی فرمائے تینو پتہ نہیں تیرے دربار چ کھڑا کون ہے نیاز مولا حق نہ رکھنا بی بی فرمائے تینو پتہ نہیں لالا جی تینو پتہ نہیں تیرے دربار چ کھڑا کون ہے قمر عباس اللہ کرے او بندہ شیعہ نہ ہوئے جڑا آلیہ دے خطبے دے بھی سر مار جاوے حسین دین بچائے شبیر آلیہ بچائے اے مجلساں جتھے جتھے ہو رہی ہیں میری مخدوماں دی نالین نہ صدقہ ہے میں اس بی بی دا خطبہ پڑھا تو شبیر دا زدار ٹکر ہی حسین دی نالین نہ صدقہ کھانا ہوئے میں بی بی دا خطبہ پڑھا تو زمین مل کے بھیجے میں آئے کہ اس اکھے آلیہ چیلنج وڈا ہے یہ ہوا چادروں میں بدل جاوے گی بی بی فرمائے تینوں پتہ نہیں تیرے دربار اچ کھڑا کون ہے اس کے آلیہ تعارف کراؤ علی دی علی بیٹی کمینے دے پاسے ویکھ کے مخدوما فرما رہے میں نے سنیاں میرے ہاتھوں میں کن کی حیات ہے سر جی یہ بندے حاضر نہیں ہے میں جلدی کر رہے ہیں حکم دے ہوئی تھی چھٹ جاوی ہے اگے ٹرن نہیں لوڑی نہیں تو ناراض کی ہے بولو میرے نال سبحان اللہ اختیارات جناب عالیہ اس اکھے عالیہ تعارف کراو تے مخدومہ فرما رہے ہیں بسم اللہ جناب شکریہ بی بی فرما رہے ہیں میرے ہاتھوں میں کن کی حیات ہے
میری مقروض خالق کی ذات ہے، میری ہر ایک ادا ہے خدا کی ادا، میں ہوں بنت علی، میرے ایک حکم پر میں ہوں بنت علی، میرے ایک حکم پر تیری جان خود با خود ہے نکل جا، بولے جڑا سینا لیا دی عظمت بول سکدا ہے، پٹرول اکٹھا ہو گیا جنگ تک گارے میرا، میں ذاکر بن کے نہیں ہے بھائی دے نال محبت پیار ہے، مولا انہاں دے بخت مزید بلند فرما، پورے ملک دے عزادار تشریف فرماؤ، ایڈا سونا تسی سماعت فرما رہے ہو، مولا دی قسم لگ رہے مجلس شروع ہون ہو رہی ہے، زیدی صاحب قبلہ شاعری دا اصول ہے کہ ایک شعر تو جڑا اگلا شعر ہے نا وزنی ہوے پھر گل بندی، نو شعر نے اس قصیدے دے نو کدھر پڑھے ہی نہیں، برداشت ہی نہیں ہوندے، شعر تہاڈے حوالے کر کے جا رہے ہیں، اس آخیا آلیا اے تن سجے کھبے دربار چ ذرا دید بھواؤ، تن سجے کھبے میرے فوجی نوکر چاکر تن نظر نہیں آ رہے، بی بی علی دی بیٹی سجے کھبے ذرا دید بھواؤ دربار بھرے ہوئے، آلیا تھن ڈر نہیں لگ رہا، تھن ڈر نہیں لگ رہا، بی بی تھن خوف نہیں آ رہا، بی بی فرمایا اے دربار اے فوج میں نہ سنا آت نسا میرے اختیارات کیا ہیں، اس کے آلیا تعارف کراؤ تے بی بی فرما رہے یہ زمین میں عرش پر اچھال دوں، چار چار پانچ کیمرے لگے ہوئے، سر اپنی اپنی ڈیوٹی سنبھالو، سیٹاں سنبھالو، شیر حوالے کر رہے ہیں، اسی اپنی نوکری کر رہے ہیں، بڈی صاحب اپنی نوکری کر رہے ہیں، تسی اپنی نوکری کرو، اٹھو کیمرہ موڑو، بندے لبو، کنے لنگر کرنا ہے، کنے مجلس سننا ہے، سر چڑھ، شیر تہاڈے حوالے کر کے جا رہے ہیں، آلیا وڈیاں گلاں کر رہے ہو، بی بی فرمائے دربار فوج میں نہ سنا یہ زمین میں عرش پر اچھال دوں، اور سورج زمین سے نکال دوں، دو جہاں لو کی پہلی خطیباں میں ایسا خطبہ پڑھوں تیرے دربار میں، ایسا خطبہ پڑھو تیرے دربار میں، میری چپ بھی اذانوں میں ڈھل جائے، کیمرہ موڑ بندہ لب جڑا ہدی بھی سر مار رہی ہے یار، ہاتھ اسے مل کے بولو حیدر، مولا زندگی دراز فرما، مالک بھیراواں دے اے تھوڑی دعا ہے، مولا دی قسم تسی میرے بزرگاں دی سنگت ہو، مولا تھوڑا سایہ تا قیامت قائم اور دائم فرما، بھائی میسم عباس دے اور بھائی دے مالک جوڑ سلامت رکھے، مٹیاں تے بہ کے منگے بھینک بھر دیے دعا خیر نال ولے تیرا قافلہ، yeah.
ارمان مذہب کیفیت دا نام ہے اے فن نہیں رومنے اپنی اکبت لے بی بی تے کوئی احسان نہیں سیدہ دا ماما دیاں تیریاں مہمان گھٹ مجلس ہونیاں نے روحانیاں تلیاں ایک وین دی اجازت دیو مجلس دی تکمیل واسطے کیا دعا منگی اللہ کسے بہن دا بھرا نہ مرے صابر بھائی دنیاوی اصول ہے اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر جاوے لوگ فون کر دین جنگل نہیں دس دے تیرا بھرا مر گیا ہے کوئی ادھے ہاسپٹل ہے کوئی ادھے بیمار ہے جلدی آ جا بھیرا دی بیماری دا سن کے بہن برقع نہیں سنبھال دی اولاد نہ دی جلدی کرو میں میرے پیکے ویڑے پہنچاؤ اللہ جانے کیڑی اوکھی بن گئی ہے مرحبا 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 عزادار ایک منظر بلند کرو مصائب کیفیت بنا کیفیت پڑھ رہے ہیں با جی جس بہن دا بھیرا مر جاوے مک جاندیاں بہنا جنہاں دے بھیرا مر جاون جنہاں دا اکو بھیرا ہووے تے او بھی مر جاوے مک جاندیاں نو بہنا رون والے عزادارو بہن دی سواری پیکی گلی وچ داخل ہوندی اپنی سواری تو تلے آندی او جنگل تم کنا تویں دیے اتھے وال کھول دیے کدے ماما چادر دیندا کدے چاچا چادر دیندا جملہ سننا محلے دار آ دے جلدی کرو پردے دار نو گھر لے جاؤ سر نبی آئے او جنگل تھی میری بہن دے سر تو چادر لوے لوگ آ دے چادر دیو قسمت علی دیاں دیاں دی چھتری شہر جاری رہی ہے چادر دیو میں نبی دی جدہ ہاتھ آزاد کم از کم وہ آزادار دے نال میری بات ہے جدے ہاتھ ماتم دی لکیر ہے اور جڑے رومنی حسین نو آئے ہو گھر نہ آرام چھوڑ کے مظلوم نو پرچامن آئے ہو بھائی ناصر عباس ہو کھویں کر کے جا رہے ہیں رومن والے زدارو جڑی بہن دا بھیرا مر جاوے اون نظر کچھ نہیں آندا مینوں غازی دے علم دی قسم ہے جھن دی ڈھان دی اٹھ دی بان دی گھار چ داخل ہون دی اے رومن والے بھیرا دا جنازہ سہنے چوندا اے ارد گرد رش ہون دے پہلا وین کر رہے ہاں بہن بھیرا دے میت دی قریب آن دی اے حق المان کے آدھی اکھاں کھو زینت الزاکرین یادگار اصناف حاجی زوار اظہر خان بلوچ صاحب آپ سامنے آئے نہ فوراً بعد قاری القصائد بحر العلماء صاحب جناب
سوار ملے غلام جعفر رضا صاحب آف لڑمو اور انشاءاللہ آج ہی زوار ملے غلام جعفر رضا آف گڑموڑ انہوں نے فوراً بعد مصور غم شبیر نہایت ہی واجب الاحترام جناب حاجی زوار عالم عباس بھٹی صاحب آف لالی سنترو وارث زمانہ علیہ السلام اسلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ حجت ابن الحسن صلوات علیہ ابھی فی آؤں ساؤت وفی کل ساؤت من ساؤت اللیل والنہار ولیم وحافظ وقاعد وناصر ودلیل وعین حتی تسکنہم ارض قدوان تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد اجل فرج آل محمد اللہم صلی علی محمد و آل محمد خیر اللہ عبادت قبول فرماوے حاضرین دے اللہ گناہ معاف فرماوے مولا بھائی غلام رضا بابے دے درج مالک انہاں دے بابے دے اللہ درجات بلند فرمائے بھائی انہاں دی زندگی ہوئے میرے بھتیجے علی حیدر کو مالک مزید اس تنج اللہ اضافہ فرمائے تو دیکھو سارا جڑا اس گھر نال تعلق ہے او بھائی غلام رضا دے بابے دے نال سارے پیو دے بہو پیار رہی حکم دی تعمیل کر دے حاضر ہوئے تو اتنی اس ٹائم ان پڑھن دا ہے نہیں ساڑا مسکین آدمی ہے بس پانچ سات منٹ ڈاؤ کرے جی کوئی گال نہیں جتنے بھی ذاکر چلے گئے اللہ انہوں نے درجات بلند فرمائے میرے تو بعد سارا نکہ ویر جعفر پڑھنا ہے بھائی ذاکر بہت بڑھڑا کار چھوڑا آئی امام سجاد کو بھیڑ دے سوالا میرا کول پوچھا سجاد پیر جی بس ایک گلت ایک مصرہ نوے دا پڑھا میرا کول پوچھا سجاد شام میں ہوا نہیں گل دی غیرت دا مریض اکھیا گل دی ہے جتا اسا مہمان ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفت بلا فاصل چھین دفعہ حضرت امام حسین دا زوارہ
پنجی چھوی سال ہو گئے پڑھ دیا کرانا کہیں دی ٹی سی کی تھی نہ حسین دے ذکر بناوٹ کی تھی جیڑے بناوٹ کریں دے ہوں دی بخشش کوئی نہیں ہندوستان دے ایک مجتہد دن آقا مہدی لکھنوی انہوں لکھے امام حسین دی دی پیو دنا حکلا مار مارا کیا بابا بابا تو نیزے دی چونجتے نا بابا بہن اوکھا ہے بابا تری قسم ہے میں تری کول بہن دھیر اوکھی ہاں انشاءاللہ تھوڑے بچڑ جیون دے پیر جی باپ چار یا پائیں آواز آویں بیٹا چاچا توجہ میرے کریں بابا نیزے دی چونجتے بہن اوکھا ہے بابا میں ڈھیر اوکھیاں بابا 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 سمجھ نہیں آتی ایک لفظ آتا ہے شاہ جی آکھیا بابا ہر کوئی جو میں کو مرین دے انہ کول پچھنا لا کوئی نہیں میں کو جو مرین دے میں کوئی تیرا پوترا بابا بدلے دیا کوئی نہیں بھی یہ تیم شاہ تھارے بچڑ جی نہیں لفظ سمجھ نہیں آتی کتوں پڑا آکھیا بابا تو سبھو اوکھے وے بابا میں سویر نال نا بابا کلے اٹھتے وی لیندے نے بابا میرے پیر وچ اک رسی بنیندے نے بابا او رسی اٹھ دی پیٹی چوں لنگا کے نا بابا میرا دعا پیر بدھ دیندے نے بابا جڑا اٹھ کو مرندے نے کلا اٹھ کو نہیں کوئی تیری دیو والا ختم ہو گئی نوکری ساڈے ایران دے ایک عالم ان شاہ جی میں آپ انہاں دی مجلس سنی یوٹیوب تے اس لے شام آسے پیر جی وہ گا بھائی میں کو دوترا بندیاں دا نا آندا وے میں کراں کہیں دی خوش آمد نہیں وے کیتی شام میرے کیتے جڑے مجلس سے چاہ باندھے نا وہ حسین دی اما کو ڈھیر پیار ہے بھاویں غریب ہے تے بھاویں امیر ہے اوندے پیراں دی خاک تے میری اکھی دا سرما امیر غریب دا کوئی فرق نہیں جڑا جعفر جڑا غریباں دی پھوڑی تے آ باندے نا بابا جی محمد دی دھی کو ڈھیر پیار ہے ایران دا ایک عالم پڑھدا پے حسین دی دھی پیو دنا حکلا مار مار آکھیا بابا ہر کہ میں کو مار ہے بابا جان ڈھیر مار ہے نا اون دے ہاتھ وچ اک لوہے دی مندری ہے بابا جان دی وجہ تو میری اکھ دی دید ہو گئی ہے بابا میں بڈھڑی تھی گئی ہاں الحمدللہ ختم ہو گئی نوکری شاہ جی میرا خیال شاید تسا پڑھا ہوئے عاشق کمال پورا پڑھا ہوئے سارے تو پہلے دے ہیں پہلے سارے بابے اڑ دے ہاں بابے سارے اڑ دے تو میں کچھ یاد ہے تسا بڑا شاہی میں کچھ یاد ہے حافظ عاشق اللہ سے پیر پچھا کر پہ میرا پتر حافظ عاشق حسین شاہ جی کمال پورا لے ذاکر ہے نا سنا ہے وے کیمل پوری ذاکر ہائی مولانا نکا بیٹا وہ پڑھ دے پہن امام حسین دی دھی جنہ سدی سجاد بھی لائی ہے نا کلیاں قید خانے چ ہر روز قید خانے دے پچھلے پاس وہاں کھڑیا پوچھیا معصوما رات رو منا لا پھرا ملن آئے ہے کر چھڑائے بس ختم ہو گئی نوکری تھوڑے جا بندے معصوما براؤ ملن آئی آواز آویا باقر دے لکھ تھی بنی بھلا ہووی زندگی ہووی شالا تیرے زیور لتھے دیکھو یتیم کو ملن آئے آواز آویا اے لفظی وے جڑا میں کو کھا گیا وے امام حسین دا دوارا چار دفعہ شام علی سین دا دوارا پوچھیا معصوما سارا دن اکلی ہونی کے کریں دی رانی رو کے آکھیا او کچھ کریں دیاں جڑیاں بھیڑا بھیرا ماں دے آکھ کچھ کریں دعا کر دی رانی انشاءاللہ تری رات رک پووے آدھا ہر روز ایک دن آئے حقل ماری اس معصوما کوئی جواب نہیں آیا سپاہی دوڑے امام دے کھولا ادھا قیدی بار بار نہ ساتھ
میری رات اتھے ہی ڈیوٹی ہے میں ساری رات تیری بہن دے بہن سندا رہا تینو ہکلا مار مارا دی سجا جلدی آ میں اوکھیاں لگدا ہے میں بچ دی نا بہن مر گئی ونج موئی ہوئی بہن نو چا بہن نو لایا قید خانے چاچا میرے رکھے دے نوکری تمام علی حسین پوچھے سجاد کوئی قضیت ہو گئے غریب دے جند رو مر کو تنگ شامی حالا جند رو مر کو تنگ شامی حالا پوری ہو گئی نوکری زندگیوں نے بی بی آدھے سجاد ہر روز ویندا ہوئے بھیڑ کوئی وصیت کر دیا بھی یا کوئی نہ شاہ جی غریب نجڑ ویلے بنجا میری بھیڑ منتا کر کے روک کڑی گلا دی ہاں بھائی رہی سجاد بھیڑ کوئی گلا دی یا کوئی نہ غریب دے بھیڑ دی ہاں بھائی دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک اللہ حجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیم و حافظم و قاعدم و ناصرم و دلیلم و آئینہ عطا تسکنہو ارزکاتو انمتتیہو فیہا دوینا وشمسو تجریل مستقر لہا ذالکا تقدیر عزیز علی الہی سنی حقیقی وارث زمن بے ظہور تاجی سن امام علیہ السلام دی زیارت قابل الہی بانیان سیدات تحتمام مومنین دا ٹرایا زاکرین دا پڑیا بومن حقیر دے اپنی تہر بارگاہ دے وچ قبول فرما سید زادے دی زندگی دراز فرما زبان کلام وچ مزید تاثیر و اثر دا فرما انہاں دے بزرگاں دا سایہ انہاں دے سر تے قائم و دائم فرما اتنے صحبان تشریف فرمائیں ہر دا ہر قدم عبادت دے وچ شمار الہی عزداری امام حسین علیہ السلام دی محافظت فرما مذہب حقہ دا بول بارا فرما علماء حقہ دی زندگی دراز فرما
اور کہ جے دور سنگیت دے وقت وچ پورا شوب زمانے ساڈی پہلی اور آخری دعا ساڈے پردے والے وارث دے روح دے تاج اس قابل بنا جو اسا امام علیہ السلام دی زیارت تو شرف حاصل ہے اللهم صل علی محمد و آل محمد واجل فرجات میں آل محمد دعا دی قبولیت واسطے اونچی صلوات سال پڑھو جڑے پچھلے صاحبان بیٹھے ہیں جگہ بالکل خالی ہے دو چار نوجوان اتھے آ جاؤ بلا فصل دے منن والے او فصل اچھے نہیں آ جاؤ ایک قدم جڑے برآمدے دے پیر بیٹھے ہو امام حسین تھن کی صدا محتاج نہیں کرے تو بھی اگے آ جائے تھوڑا قریب آ جائے کافی دیر دا ذکر جاری ہے آخری مرحلے چ داخل ذکر میرے بادشاہاں دا تو بانی دی حیثیت ہے اگر جناب دا مزاج ساتھ دے تو میں ذکر دا آغاز بلا تاخیر چار سطراں تو کرنا چاہنا ہوں اور سطراں بھی میرے دل میں جناب نے عظمت سیدانی بالکل ساری گلاں اے عشق دے جڑی رونق ہے ہے دان حسین دی ماں دا بہت مہربانی امام حسین تو ان کی صدا محبت نہ کرے میرے بعد عزت والے میرے پیچھے پڑھنے والے مولد مدام مرتی موجود تو ان ہاں چار سطراں کے بعد میں ایک شعر کسی قدر پڑھنا ہے حاضری ہائی ہو گئی بات وفا ہو گیا اے عرش تلے جڑی رونق ہے ہے دان حسین دی ماں دا اے نہ ہوئے تو بھر جاویں احسان حسین دی ماں دا تھوڑا حاضر ہو جی جزاک اللہ پھر سنو زندگیوں بھی اے عرش تلے جڑی رونق ہے ہے دان حسین دی ماں دا اور اے نہ ہوئے تو بھر جاویں احسان حسین دی ماں دا گل اگلی ہے اس مجلس وچ پوچھ خضر نبی تو تھوڑا حاضر ہو تھوڑے کچھ نبی آ بندے بھائی جان اس مجلس وچ پوچھ خضر نبی تو کیڑی گل تو شان حسین دی ماں دا پنج وقت سلام کریندا ہے قران حسین دی ماں دا شاباش تھوڑا اپنی ملنگ ہو گیا جی کچھ بولو ہے بسم اللہ پنج وقت سلام کرندہ ہے قرآن حسین دی ماں پیارے بھائی پہلے بھی ساڑھے بزرگ بھی ساڑھے جاندہ بہت بڑا نام اے میرے بزرگن زمان بشیر حسین سالک صاحب بھائی نصرت عباس خان چانیو صاحب بھائی عالم عباس بھٹی مالک مزید بخت اندویچ اضافہ فرمائے بھائی اختر عباس حدیری مالک انہوں نے بزرگوں کے درجات بلند کرے تو کیا خیال پڑھیے قصیدہ ہے سین بتول دا سین بتول دا تھوڑا حاضر ہونا ہے سین بتول دا جگ تو وکھیرا شان سین بتول دا جگ تو وکھیرا شان سین بتول سین بطول دا جگ تو وکھیرا شان سین بطول دا جگ تو وکھیرا شان خاصیت ہے پیوں دی ماہ خاصیت ہے پیوں دی ماہ ذاکر گیندا ازل تو رب بہت مہربانی جی
بڑا راضی ہاں ذاکر جیندا ازل تو رب رحمان ہے گل دے وقت نے شعر پڑھنا چلن دسنا چاہنا میری موزمہ بی بی کتنی عظیم مستور ہے تھوڑا حاضر ہونا ہے شعر پیا پڑھنا میں پیانا اے موزمہ سین رب دے دین دی بقا بڑے مصطفیٰ دے واسطے دین دا شفا بڑے شابا عزتدار مجمہ بڑا راضی ہاں ہتھاں دی خیر ہوئی میں تو حق بندا ہے پھر پردے میں پیانا اے موزمہ سین رب دے دین دی بقا بڑے مصطفیٰ دے واسطے دین دا شفا بڑے موزمہ سین رب دے دین دی بقا بڑے مصطفیٰ دے واسطے دین دا شفا بڑے حق دی لگ ہے دین دا کج ہے حق دی لگ ہے بچڑے دے آخری شیر بھائی لیکن انہیں کی میں پڑھا جے مجمع شیر بن کے سونے تا شیر پڑھا خدا دی قسم ساڈا گھر ایکو ضلع ہے ساڈے کو تہاڈا بہ جاونے ساڈے واسطے بہت بڑا اعزاز ہے دسنا چاہنا بطول آہدے کیڑی بی بی نو ہے جڑی بی بی سال دے کسے مہینے چ مہینے دے کسے ہفتے چ ہفتے دے کسے دن چ دن دے کسے گھنٹے چ گھنٹے دے کسے منٹے چ منٹ کسے سیکنڈے چ عبادت خدا تو غافل نہ ہوئے اس بی بی نو شریعت وچ بطول آہدے خدا گواہ ہے 30 سال ہو گئے ذکر کردے ہیں بادشاہ دا اس علاقے والے دا تھوڑی ہوئے تے باویں ہوئے نہ زیادہ اپنی گل کراں ادب دا دامن نہ چھوڑے تے نہ ہی چھوڑنا اج میں چیک کرنا چاہنا میری سرزمین تے جڑا سن سکدی ہے سانچا میں دنیا پئی ائی پھر لے چیلنج میرا میں پیانا اے کرم کریم دا کہیں تے نہیں بنا تھیا عرش دی بلندیا اوتے ایدا نگا تھیا شاباش اچھا دی خیر ہوئی راضی ہاں ایتھے دو چار بندے نہیں پہ بولیں دے بھئی متا مجلس لگ ملیا لگن والی گل نہیں ذکر میرے بادشاہ دا شاہ ذکر دے بارے سنا دی جاوے سانچا میں شیر مکمل پہ کرنا میں پیانا اے کرم کریم دا کہیں تے نہیں بلا تیا عرش دی بلندی آر تیری دا نکا تیا اے کرم کریم دا کہیں تے نہیں بلا تیا عرش دی بلندی آر تیری دا نکا تیا رب دا نور او مستور ہے رب دا نور او مستور شوہر جہندا مہمان میرے بابے جنازے نال نہ کل ایمان
آدھی بچی ہے آئی کل دا کل میرے باپ شاپی کل علی دی آواز نی بتوں دل باپ نے شادی ہاتھ مار کے آدھی بچ کے آئی میں چاہیے ہوا میری دھیاں دے بلا یاری الحمدللہ یہ تو میں چاہتا ہے کل دا کل ایمان رنگی بیٹھے میری سائیں سوہر جہندہ کل دا کل ایمان مسیح کی دیئے نگری مدینہ دی ہمیں سوہر جہندہ کل دا کل ایمان دیئے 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 لانی امیرونی میری سائیں ہاتھ پر کیا دی بیٹھے لائی میں دے پیوں دے مدینہ نے میں کنوں ستایا ہے اللہ مان نوکر صدقے بنیا کیا روحانیت پتر کہڑے معصوم دیا مانے رو رک بھی بیادی بیٹھیے جائی لی میں دے پیوں دے امتیاں نے میں کو بہو ستایا ہے پتر میں دماریا تدار بیا جلایا ہے زخمی تھئیا تو ڈر گئیا بس ہن لاد دی مہمان واہ بھائی واہ نوکر مزا لے مولا صحت ابن بابا ایویں حق بندا ہے میں ہاں بس ہن لاد دی مہمان ہے میں ہاں بس ہن لاد دی مہمان ہے میں ہاں بس ہن لاد دی مہمان میں ہاں بس ہن اللہ میں چکر سابر میری سین ہوں اندروال کھوڑ تلپی اے محمد زخمی دی جرا ہاتھ پنت دی یا پچانوے دی بھائی جان پاسے تو نائی چوا ایوے زخمی ہاں زخمی پاسے تو جاؤ گے وہ دھات بھی بیا بھی بیٹھیے یائی لی امتیاں تو میں غریب بھی میت لکا میں چاہ اے میں بھی کبر دا نشان یا علی بھی جا میں چاہ اللہ مان صدقے ونیا حقیقت گری اکرے کافی شاہ ہنج او آوے جڑی زخمی امام دے زخمہ دے لات بنے وہر کر کے بیا دی بیٹھی ہے یا ایلی امتیاں تو میں غریب دی میت لکا میں چاہ ہے میں دی قبر دا نشان یا ایلی بیٹا میں چاہ رات پوچھا میں دیر نہ لاوے موت میری دا کرنا نہیں اعلان ہے موت میری دا کرنا نہیں اعلان سنتے بھائی موت میری دا دھیر پڑھ گیا ایک وین ممبر آپ تو اچھے پڑھن والا دے حوالے حاضری ہائی ہو گئی پسیتا تبھی بھی ڈھیر کی تھی لیکن ایک وصیت یہ نے کی تھی ہے میری صاحب رسول دا روزہ ہلے اگر حکم دیو تو وہ وصیت وین دے رنگ وچ کرو بابا بی بی یادی رکھے جا تو وصیت بیٹھیے یاری مجھے ستم رسید پالا نہ رکھے ہر دم آپ دیانی یا رابی ہونی ہوئی سکے ہوئی ماں حسین یاری ہوئی آدھی بیٹھیے یاری
مدے ستم رسید بالاں دا رکھے ہر دم آتے بہر تشریف فرمائیں دنیا بھی گلاں دے وچ اپنا ٹائم ضائع تے کر دیو سارا دن عبادت کیتی نے تو ہن بھی مہربانی فرمائسو بجائے اس دے کہ فضول گلاں دے وچ اپنا ٹائم ضائع کرو مظلوم کربلا دی صفے آزاد دی تشریف لے آؤ مجلس پاک اپنے اختتامی مراحل دے وچ داخل ہے مالک کو صفے آزاد تے بہنا بانیاں دا صفے آزاد دے چاونا قبول اور منظور فرماوے زینت بھی پر ہے ملک پاکستان دی معروف شخصیت قاری القصائد فضیلت القصائد بزرگ محترم آج الحرمین حاجی زوار بشیر حسین صادق صاحب آف کوٹ بہادر اند فورن بعد ملک پاکستان دے معروف مصائب خان مصور غم شبیر جناب حاجی عالم عباس بٹی صاحب آف لال سنت روڈ اور اند فورن بعد ملک پاکستان دے معروف مصائب خان غم کے مہر بے کران جناب سردار نصرت عباس خان چانیو صاحب آف بکر اور اند فورن بعد یادگار اسلاف وکیل آل محمد سرمائے ملت جعفریہ علامہ اختر عباس غدیری صاحب اور اندر فوراً بعد ملک پاکستان دی معروف شخصیت قاری القصائد نفیس الزاکرین یقیناً بانی مجلس جناب مخدوم بابا سید علی رضا شاہ بخاری آف داؤد خیر ذکر محمد و آل محمد بیان فرمیسن اور اندر فوراً بعد ذاکر علی یاسین جناب ملک محسن زدہ تھیم آف کبیر والا عرف آخر دے مفسر تاریخ کربلا دلیل آہو بکا بانی مجلس عزاد آجی زبار مار غلام عباس جپا صاحب آف سرگودا ام شکل پیغمبر شداد علی اکبر علیہ السلام دا تابوت پاک برامن کرویسن اور التماسی اکریسا شریف جنازے چھوڑ کے نہیں رہتے مجلس مکڑا لیے اپنے گھروں و خیر و عافیت دنال مالک تو لے ویسی برس مجال محمد سالہ بار سلوات سارے حضرات بلند آباد دے نال پڑھن والیاں ہستیاں ملک دے عظیم بادشاہ ذاکر ممبر پاک تے موجود ہو صرف حاضری ایک شیر قصیدے دا ایک وہ سارے حضرات اچھی آواز دے نال سلوات پڑھو ڈھیر سارے بیٹھے ہو بلند آواز نال سلوات پڑھو علی کیڑا سونا نام ہے میرے بادشاہ علی دا علی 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 علی
سبحان اللہ ایک جملہ پڑھنا ہے سارا دن دی تھکان دور ہو جاتا جملہ ہے شہید ولایت علی علامہ ناصر عباس شہید ملتان والے دا جملہ او پردے آئے گردے خراب ول اختر عباس گردے خراب ول پانی نے پچلا میدا خراب ہوئے لنگر نہیں پچلا خون خراب ہوئے علی نہیں پچلا حصہ مل گیا بابا علی ایک دروازے دے نوکر ہے نا نصرت بھائی عالم عباس محسن رضا اختر عباس ہن میں فرد ثانی پہ پڑھنا بابا علی رضا جی ملک لے بادشاہ ذاکرو بہت بڑے قصیدہ خان اور ذاکری دنیا کے نمونہ جس کا نام ہے سید علی رضا شاہ مولا زندگی دراز کرے انہاں کو دعا لمنا چاہنا علی کی محبت میرے پاس کیا بات ہے بھائی حصہ مل گیا حسن اللہ مولا زندگی کری اکے شیر دا وعدہ ہے عالم عباس بسم اللہ مولا تیری زندگی کرے اے دہائی سیر اچ درد اچھا میں نہ بھائی میں جی پڑھدا پیا حاضری لگا من دے جی بسم اللہ کرا بسم اللہ کرم ذاکران دا رش بابا مندری شاہ جی آؤ شیر پڑھدا تہاڈی موجودگی علی مولا دی آمد تو پہلے اختر عباس کعبہ بت خانہ علی مولا دے آمد ناول کعبہ بنے قبلہ
ہن ہر امن والے حاجی نال جڑے حاجی بیٹھو گواہی دی وی آئے ہن ہر امن والے حاجی نال مندری شادی اللہ دا گھر کعبہ ایک پیغام دے دا پیغام کھڑا علی دے کعبے کو تو مل گیا تو کعبہ سبھی کو حسین
موت مکائے او میں کے کرنا ہے اس دنیا تے جیت نہیں ہے